امام رشید مثال سان نشتو سویا کناو ساجی گرموالا بھوری شاعر محمد جان طبلہ نواز پالے شاہ مچھی محفل تاریخ ہیں 24 دسمبر 2023 نوکھے سال پروگرام ہے ایک کا فرمائش ہے دبئی آش ارباب رسول بخش خان پہ تافی فلک شیر خان پہ تافی وڈیرا اسمیر خان پہ تافی میر نظر خان پہ تافی عرفان ہاجانا ارباب خالد خان لونڈ محمد علی خان لونڈ بلال خان لونڈ لال بخش خان لونڈ طاہر خان اور محبوب خان لاشاری فرام دبئی خاص فرمائش ارباب رسول بخش خان پہ تافی فلک شیر خان پہ تافی وڈیرا اسمیر خان پہ تافی محبت کھورے منا کھور کھلی او میں دنیا ہی وشے لذت برتی او بس تو سرا داتی درد بھری درد و غما گو میرو زندگی وجہ اسمیل تھی شدردا میری او عشق شہیدہ گنام بھی سری محبت گنو کے محبت کشو کے اسمیل محبت دلانی تباہی کنو کے او محبت شدانی بہنا بر پدھی ریتر دان پنی جزگ زر گلابی تھا ہمیں ارماں دل دا تھاں تئی دستارا گلابی تھا ہمیں ارماں دل دا تھاں تئی دستارا دوا دائی گزب برداشت دل سے برداشت بھیرا گلا کنر برداشت بھیرا ہر تھوکتی سہرا کنر برداشت بھیرا
فرق چی بھی